بعد 5 یا 10 و 20 سال زندان آنها را در آزادی چی انتظار است؟ کسی منتظرشان هست؟ از زندان آزاد می شوند، اما آیا داغ سنگین محبوس دامن آنها را به زودی سر خواهد داد؟ منظور من زنان زندانی است، زنانی که برای کدام عمل یا جنایت جزا می گیرند و بعد سالها از پشت پنجره بیرون می شوند و شاید با امید آنکه زندگی را دوباره از نو شروع کنند، ولی برخی می گویند عذاب و مشکلی که آنها را در آزادی انتظار است یک زندانی دیگر را می ماند. زنکای کار به نمیگیریم گفت. کارخانه بیداری این زن را به کار نگرفتند. درود بیننده عزیز، پس از یک مدت تنفس دوباره به برنامه سلام خواهر خوش آمدید. طوری در آغاز برنامه اشاره شد، امروز از سرنوشت زنان میگوییم که بعد ادای جزا در زندان به آزادی برآمدند و باید با داغی که به همراه دارند زندگی را از سری نو بسازند، راه خود را پیدا و اثبات کنند که به جامعه خطر ندارند. اما چی طور یا با چی راه؟ این سوالها را با رهبر یک سازمانی در میان گذاشتیم که به زنان محکوم شده کمک میرساند. صحبت چند لحظه پس پیشنهاد شما می شود. حالا باید بگویم که چرا ما به این موضوع رو آوردیم. کمیته محو تبعیض زنانی سازمان ملل متحد با نگرانی از بیکاری و تبعیض علیه زنان محبوس و سابق زندانی از حکومت تاجیکستان خواسته است که برای از بین بردن نابرابری و همه گونه تبعیض علیه زنان زندانی و آنهایی که از محبس رها شدند تلاش کند. در گزارش که ماه فوریه امسال نشر شده است، هزار تمغه‌زنی یا استیگما در جامعه، محروم شدن از حق مادری و دستگیری نیافتن از جانب خانواده را از مشکلات اصلی زنان سابق زندانی نامیدند. یکی از طلب‌های این کمیته سازمان ملل این است که ضمن قبول به کار طلب سند داغ سودی از زنان سابق محبوس را منع کند. کارفرمایان نباید درباره داغ سودی سند طلب کنند. در بین آنها درباره به کار گرفتن زنان محبوس سابق ترغیبات گذرانند. کاردهندگان را برای جلب این گروه زنان به کار هوسمند کنند. اینجا یک چیز جالب روز زد که مناسبت جامعه با داغ سودی زن و مرد فرق میکند. اما برای هر دو هم روند مطابق شوی در جامعه بعد زندان مشکل است. یک پژوهش چند سال پیش معلوم کرد که بعد بیرون آمدن از زندان اکثر محبوسان سابق زندگی سختی در پیش خواهند داشت. آنها در اکثر حالت بیکار و بیخانه و بی سند میمانند. اما اکثر زنانی که زندانی شدند میگویند در همه حالت به فرق از مردان برای آنها زندگی با داغ محبس سخت‌تر است. بسیار رهبران کارخانه و مؤسسه ها از دادن کار به چنین زنان پرهیز میکنند و مثلا اگر برخی مردان زندانی حتی در داخل محبس هم امکان برپا کردن عائله را دارند، دختران و زنان از این نظر خیلی ضعف پذیرند. برخی میگویند بعد زندان خویشاوندان، همسایه ها، دوستان و همکاران دیگر نمیخواهند با زن زندانی شده رفت و آمد و همنشینی یا همکاری داشته باشند. حالا با زندگی یکی از زنان شناس میشویم که 17 سال عمرش را در زندان سپری کرده و میخواست با اختصاصش کار کند، اما فرار شد. полбе мешинид шаббе соати 9 шаббе пеш аз хоб ҷога метиҳад халос а так на полу цел ден сидиш масалан назира лаҳзаи дар зиндон танбеҳ гирифтанашро ба ёд меорад. 17 соли умри вай дар пушти панҷара сипарӣ шудааст. ҳоло 62 сол дорад ва модари як фарзанд аст. аз маҳбаси тоҷикистон то зиндони қирғизистон талоши интиқол ва истифодаи маводи мухаддир хулоса зиндагии пурмоҷарое доштааст. салиқаин буд якта одам гуфтанд ки ҳамин чизе агар расива гронравид агар ҳамин пул метиҳам гуфт. пулро дида ой майлаш гуфтаму гӯед вай грон рафтам. чия пул дед? наркотик. второй раз поймали 8 сол доданд. барои талоши интиқоли маводи мухаддир бори аввал дар тоҷикистон ва бори дуюм барои 12 сол дар қирғизистон маҳкум ба зиндон шудааст. худаш мегӯяд баъди марги шавҳар бо як фарзанд танҳо мондаву барои дарёфти пул ба ин роҳ рафт. мегӯяд аксар заноне ки дар маҳбас бо ӯ буданд бо ҷурми интиқоли маводи мухаддир зиндонӣ шудаанд. баъд аз як солаш ҳамун наркотик бо 12 солаш шима доданд. аз зиндони қирғизистон ки 9 сол он ҷо адои ҷазо кард хотираҳои зиёд дорад. ба нақли ӯ зиндагии занон дар маҳбаси ду кишвар аз ҳам фарқ доштааст. тоҷикистон бе кор мекунед
فقط دوزندگی. قرقیزستان به هم دوزندگی هم غشت کنی سونی نون میکرد بیرون به بوچکه میکرد. بار آخر نظیره سال 2019 از زندان بیرون شد و با نیتی که زندگیش را از نو بسازد در جستجوی کار از روی اختصاصش شد. او دیپلم معمار و ساختمانچی را دارد. در نخستین مراجعتش به یک شرکت پاسخی رد گرفت. سنکای کاربه نمیگیریم گفت لیکن صورتی دوما کشته شروع کرده دید платона خونشته دیدم که مورش строительный کار میکند. من گفتم من کشم و خونه فدوغالتد بالو میمونم. میگفته نیت. حالا این زن 62 ساله با کارهای گوناگون بیشتر فراشی زندگیش را پیش میبرد. 600 сомон квартирам ба метиям. дута баччаҳоян янкаги умерам. сомончи ҷекти уборку умерам. این زن که نه یک بار زندانی شده است میگوید برای آنکه زنان بعد رهایی دوباره مثل او به زندان برنگردند و اصلاح شوند باید در آزادی برایشان شرایط فراهم کرد. وی پیشنهاد سازمان ملل متحد برای با کار تامین کردن زنان سابق محبوس را خیلی مهم میداند. او که جانوران را دوست می‌دارد آرزو دارد صاحب کار و درآمد خوب شود و برای جانوران آواره‌گرد و بی‌صاحب پناهگاه بسازد. خیلی پلان باشد همه ما یاردم کنم. ضمناً اینجا میخواهم از صحبتمون با یک زنی محبوس دیگر یادآور شوم که چند سال پیش صورت گرفته بود. مستوره معرفی کرده بود خود را و بعد از 9 سال زندان وقتی آزاد شد گفت بعد زندان جامعه آنها را آدم حساب نمی‌کند. برای همین این زن همان وقت به سختی هم باشد برای تامین روزگارش در دوشنبه یک نانوایخانه کوچک باز کرده به مغازه ها نان تقسیم میکرد. حالا نمیدانم او چی سرنوشته دارد، اما در واقع زنانی هم هستند که بعد زندان در زندگی استوارتر شده و خود را صاحب کار کردند و برای چند هم تقدیر دیگرشان هم جای کار آفریدند. در تاجیکستان چند سازمان جمعیتی است که به این گروه زنان کمک‌های روانی و حقوقی می‌رسانند و آنها را راهنمایی می‌کنند. صنعتخان نورمت و مهمان امروزه برنامه سلام خواهر رهبری یکی از این سازمان‌ها با نام عاطفه است. این سازمان 8 سال پیش تأسیس یافته، سمت اساسی فعالیتش دستگیری زنان زندانی شده است. چند سال پیش سازمان در میان محبوس زنان سابق یک نظرپرسی انجام داد که بنا به نتیجه آن داشتن داغ سودی یکی از سبب‌های به کار قبول نشدن زنان می شده است. اولین سوالی ما از صنعتخان نورمت و این بود که وقتی یک زن بعد ادای جزا به آزادی می براید از سوی جامعه و مثلا خانواده و کارفرمایان چه قبول می شود؟ هر خیل حالت‌ها می شوند. حالت‌هایی هستند که با مهر و محبت قبول می‌کنند. حالت‌هایی هستند که در نبودن آنها شوهرشان گردن می‌گیرند. حالت‌هایی هستند که در نبودن آنها از جای زیست خانه بودشان آنها را از ثبت خانه پروپیسکا یعنی بیرون می‌کنند و در این حالت‌ها زنها در کوچه می‌مانند. از طرفی جامعه باشد، جامعه ما حالا تیار نیستند که این زنها را قبول کنند. در نظر آنها این خیلی زنها آدمای علاقه داغدار می باشند. از طرفی کارفرمایان باشد آنها به کار قبول نمی کنند. همین سبب داغدار بودن زنها سبب می شود که آنها را قبول نکنند. سوال دیگر این بود که مشکلاتی اصلی که بعد رها شدن از زندان زنان در آزادی به آن روبرو می شوند کدام است؟ یکمش این مسئله حجتی. بعضی هاشون حجت‌های خود را گم کردند، دریافت نمی‌کنند و اگر حجت نباشد اگر آنها به یگان حقوق‌های خود دسترس شده نمی‌توانند. دویم مشکلات این مشکلات‌های روانی میباشد. وقتی که زنها از محبس میبرایند آنها خودشون در فکر در مشکلات میباشند که چخیل کده مرا جامعه قبول میکند، چخیل کده من فرزندان خودم را به شوهر میتیم یا خاندار میکنم، او یا با من طوریم شدسه یگان که میخواهد خداگی کند. هیچ کم حقش نیست که این زنهایی که از محبس آزاد شدن آنها رو تو آدمی محبس برآمدگی، تو شخصی داغدار، تو طوریمشی گفته این خیل آنها رو عیبدار کنند. برای آن که هر یک شخصی که
ҳар як зане ки аз маҳбас баромад аллакай ҷазои барои ҷинояти худаш карданаш ҷазошро гирифт. барои бозгашти онҳо ба зиндагии солим ва дигар такрор нашудани сарнавишти пешин бояд чӣ имкониятҳо фароҳам бошад? худи ин занон бояд чӣ кор кунанд? якумин дараҷа ин аввал корбарии мутахассисон бо оилаҳо ин шахсони аз маҳбас озод шуда корбарӣ карданашон дар кор ва бо худи ин шахсон занҳоям корбарӣ карда шуданд дар кор ки ин давраи ҳамин гузариш ва онҳо камакак нотавон ҳастанд. вақте ки мутахассисон равоншинос ҳуқуқшиносо бо инҳо корбарӣ мекунанд онҳо метавонанд пурра ба ҷомеа баргардонида шаванд. бисёртар ҳам нағз мешуд ки ташкилотҳо шахсон сохторҳои давлатӣ барои ин шахсонро ба ҷомеа солим онҳоро солим ба ҷомеа баргардондан саҳми худро мегузаштанд. дар ташкилоти мо ҳастанд равоншинос ҳуқуқшиносо ки он занҳое ки мо фарогир карда метавонем бо хизматрасонии худ ба зиндагии худ комёб шуда рафтанд. дар давоми тӯли чандин соли кори мо 6 занҳо соҳиби гранти раиси шаҳр раиси вилоят ва грантҳои президентӣ шуданд ки кор ва фаъолияти худро онҳо пеш бурда истоданд. созмони милал мегӯяд барои бо кор таъмин кардани занон бояд талаби санади доғи судӣ бекор шавад ва ба корфармоён имтиёз дода шавад. оё ба назари шумо то куҷо қабули ин талаби созмон дар Тоҷикистон имконпазир аст? ин бениҳоят ҳам саволи вазнин мебошад. барои чӣ? барои он ки ташкилоти мо як таҳқиқот гузаронидан бо иштироки 120 занони аз маҳбас озод шуда дар вилояти Суғд 18 шаҳру ноҳияҳошон ана ҳамин талаб кардани маълумотномаи судӣ ба аз тарафи корфармон барои онҳо мушкилот оварда истодааст ва ин ана ҳамин маълумотномаи судӣ сабаби он шуда истодааст ки ҷои корӣ ёфта натавониста истоданд. яке аз занҳо ки дар ана ҳамин таҳқиқот иштирок карда буданд гуфтанд ки ман ба як корхонаи байторӣ рафтам, хостам ба он ҷо кор дароям. ба ман гуфтанд ки маълумоти ана ҳамин хелак судӣ биёр. вақте ки ман ба онҳо гуфтам ки мананда доғи судим ҳаст, лекин ман барои ҷинояти кардагии худагим аллакай ҷазоша гирифтам, манам охир зиндагим ҳаст, кор карданам дар кор, илтимос маро ба кор гиред. гуфтан ба ана ҳамин корхонаи байторӣ ин занро ба кор нагирифтанд. вай зан бисёр ҳам диққат зиқ шуда гуфта буд ки ман хайр мефаҳмам одамон ама метарсанд, наход ки ман ба ҳайвонҳо ҳам ягон хел зиён орам. ана ҳамин маълумотномаи судӣ ба ман бисёр ҳам як зарбаи калон зад ки ман ҳозир намедонам ки зиндагии худамро чӣ хел барам, як буданони худамро чӣ хел када ёбам, гуфта анамихлак ҷавоб доданд. хонавода бояд чӣ гуна қабул ё муносибат ва кӯмак кунад баъди раҳо шудан ба ин занон то дигар ҷиноят накунанд ё зудтар ба ҷомеа ворид шаванд? бисёр ҳам нағз мешуд ки ана ҳамин давранда мутахассисон корбарӣ кунанд, ҳам бо оила ҳам бо анамин занҳо ҳаракат кунанд ки фазои оила солим бошад. дар давоми зиндагӣ ба эҳсосоти ин зан хотиррасон ҳар борӣ кадан дар кор не ҳамин ҳар борӣ ҳамин гуфта ана ҳамин диққати вай занро аз дигар ба гузашта ҷалб кардан лозим не. ин барои зан як имтиҳон буд ки вай ин имтиҳонро гузашт. дар Тоҷикистон садҳо зан дар зиндон адои ҷазо мекунанд. бино ба омори чанд соли пеш дар зиндони Норак аз 250 то 300 зан нигаҳдорӣ мешудааст.
در پرسشی که سازمان عاطفه میان زنان محبوس انجام داده است، بسیاری آنها گفتند از ناچاری دست به جنایت زده پشت پنجره رفتند. در تحقیقاتی که تشکیلات جمعیتی عاطفه گذرانیده بود و با همصحبت شدن با چنین زنها، ما سوال‌های داده بودیم که از سبب چی به این جنایت شما دست رسانیدید. بسیاری زنها، یک 35% آنها به ما جواب دادند که از ناچاری، مشکلی، دشواری زندگی به این جنایت دست زدند و بسیاری آنها گفتند که از ناداری و نبودن دانش‌های کافی به این جنایت دست زدند. با گفته این متخصص، سخت‌ترین جزا برای یک زن دوری از فرزندان و عائله است و محبوس زنان سابق هم برای عمل و اشتباه‌های خود جواب گفتند و در آزادی با آنها باید امکانیت داد و کمک کرد تا توانند از داغ سنگین محبس آزاد شوند و راه خود را پیدا کنند. بیننده عزیز، امیدوارم از صحبت رهبری سازمانی که به زنانی از زندان آزاد شده کمک روانی و عملی میرساند برای خود چیزی گرفتید، مخصوصا آنهایی که چنین سرنوشت داشتند. چون همیشه در پایان برنامه یادرس میشوم که ما انتظار نظر و اندیشه های شما در رابطه با موضوعهای برنامه سلام خواهر هستیم. اگر گفتنی یا پیشنهادی دارید به استحاله به ما نویسید، یا اگر میخواهید از سرنوشت و کارنمای زن به ما قصه کنید باز بهتر. تا دیدار در برنامه‌های بعدی. سلام خواهر، خدا نگهداری شما.